بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ پاک تہاکوں خوش رکھے جناب۔ تے میں ٻیٹھی ہاں ایویں ہݨ، تہاکوں پتہ ہے موسم ٻہوں پیارا بݨیا کھڑے تے بادل ہن تے بارش دا آمد ہی آمد ہے۔ تے میں ٻیٹھی ہاں تے ہݨے میکوں آئی ہے میݙے ہک فین دی کال۔ تے جناب اوندی کوئی انوکھی فرمائش ہئی تے اوندیاں ڳالھیں سݨ کے میݙی اپݨی کھل نہ رکدی ہئی۔ تے میکوں پوری امید ہے تہاݙی وی کھل نہ رکسی۔ میکوں سمجھ نہیں آندی کہ میݙا نمبر کتھوں ڳول گھندن۔ تے جناب سب توں پہلے میں تہاکوں اے وی ڳالھ واضح کر چھوڑیساں کہ تہاکوں پتہ ہے اساں ایں فیلڈ وچ ہیں سوشل میڈیا دی، تے ساݙے موبائلیں تے جیڑھے وی سوشل میڈیا ورکر ہوندے ہن اکثرا دی آٹومیٹک ریکارڈنگ سسٹم اساں لئی ودے ہوندے ہیں، کیونکہ کافی لوگ ساکوں دھمکیاں وی ݙیندن، کافی لوگ ساݙے بارے چ الٹیاں سدھیاں ڳالھیں وی کریندن۔ تاں میݙے موبائل وچ وی ایہو سسٹم لڳا ہویا آٹومیٹک ریکارڈنگ دا، جیڑھا بندہ میکوں کال کریندے اوندی کال آٹومیٹک ریکارڈ تھی ویندی ہے۔ جوں ہی اوندی کال آئی ہے میں اوکے کیتی ہے، کیونکہ میݙی عادت ہے میں پہلے جیڑھا وی نمبر آوے اوکوں پہلے میں اوکے کرینی ہاں۔ تے جوں ہی اوندی کال آئی ہے میݙے فین دی، میں اوندیاں ڳالھیں سݨ کے میݙی خود دی کھل نہ رکدی ہئی۔ تے اوندی جیڑھی انوکھی فرمائش ہئی نا کال وچ، تے اوندی فرمائش پوری کرینے پئے۔ ارسلان بلوچ، تہاݙی فرمائش پوری تھیندی پئی ہے، تساں آکھے میݙی ریکارڈنگ کر کے لا ݙیوے چینل تے، تے ریکارڈنگ لڳدی پئی ہے۔ تے میݙے تمام سبسکرائبر وی سݨن کہ او کینجھاں ڳالھیں کریندا پئے۔ تاں میکوں پوری امید ہے تہاکوں اوندیاں ڳالھیں اچھا لڳسن۔ تے ویسے میکوں خود کوں وی کھل آئی کھڑی ہے، میں اتنی بور بور تھئی ٻیٹھی ہاں، لیکن جیلے دی اوندی کال آئی ہے نا، سݨ کے میݙی کھل نہ رکدی ہئی۔ ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام، کون ڳالھ کریندے پئے وے؟ میں تیݙا ٻہوں وݙا فین ہاں، میں تیݙا نمبر ٻہوں مشکلیں نال ڳولے می، تیݙے نال ڳالھ کرݨا چاہنداں۔ تساں کون وے؟ میݙا نمبر کیݙوں آندے وے؟ ݙیکھو بھائی، میکوں تنگ نہ کیتا کرو۔ تنگ کیوں نہ کروں، جیرلے تیݙا فین ہاں میں، چار چار دفعہ تیݙی ہک ہک ویڈیو ݙیہدا رہنداں، توں آہدی کال نہ کیتا کرو، اے تے ولا دھوکا تھی ڳیا۔ بھائی ادا، توں کون ڳالھ کریندا پئیں؟ میں ایݙو راجن پور اچوں بلوچ پیا الوینداں۔ راجن پور اچوں بلوچ الویندا پئیں، ناں کیا ہے تیݙا؟ ارسلان۔ اچھا، ارسلان بلوچ میݙے نال ڳالھ کریندا پئے۔ چلو اللہ پاک تیکوں خوش رکھے۔ توں میݙا نمبر کیݙوں آندی؟ بس اے نہ پچھو، ٻہوں مشکلیں نال گھدے میں تہاݙا نمبر۔ چلو شکر ہے، ہݨ تے ساہ پئے ڳیا ہوسی، نمبر مل ڳئے۔ ہاں، ہک جیڑھے میں ویڈیو تیݙی ݙیہدا ویندا پیا وی، میکوں تھݙا ہے، میݙا موبائل ہی بھنیا ڳئے۔ ولا میں اپݨے گودے کوں ونڄ آکھے می، کم ہک شرط تے کریسیں، نہ تے میں اتھائیں پیا رہساں۔ اوں آکھے ݙس، میں آکھے موبائل گھن ݙے یار، جے نہ ݙیکھساں تے میں مر ویساں۔ اچھا، توں میݙیاں ویڈیو نہ ݙیکھسیں تے مر ویسیں، ہیں ڳالھوں مرے میݙے چینل تے ویوز گھٹ آندے پئن۔ توں ݙیہدا پئیں، ہیں ڳالھوں میݙے ویوز گھٹ آندے پئن۔ نہ نہ، میں تیݙا فین ہاں، توں میݙے نال دوستی لا گھن۔ ادا، توں پاڳل تے نیویں تھیا ٻیٹھا؟ پاڳل تاں نیمی، اونویں تھی ویساں اگر توں ڳالھ نہ کریسیں تے میݙے نال۔ اللہ دا واسطہ ای، میکوں اپݨا بھرا نہ سݙی، ٻیا جو رہیا کجھ آکھ میں کریناں، بھرا نہ سݙ ہک۔ اوترا توں پاڳل ہیویں کیا؟ کیوں نہ تیکوں میں بھرا سݙاں؟ ٻیا میں تیݙے نال دوستی لاوݨا چاہنداں، توں میکوں بھرا بھرا سݙیندی ٻیٹھی، پاڳل ہیں کیا، مریں؟ کیوں میں مراں؟ میݙے نکڑے نکڑے ٻال ہن، بھیݨیں بھراویں والی دوستی لا چا، آکھ توں میݙی بھیݨ ہیں وݙی، مرے ہوں توں میݙے کولے چھوٹا ہوسیں، میݙے پنج ٻال ہن، میکوں تنگ نہ کر۔ میں مر ویساں اگر تیں دوستی نہ لئی تے۔ کتھ اچ مرسیں؟ زہر کھا تے مرسیں، دریا اچ لڑھسیں، کیڑھا کم کریسیں؟ میں زہر چا کھوساں، سپرے لاتھا ہوندے میݙے گودے دا۔ وے وے پاڳل ہیں کیا مرے، سپرے شپرے نہ پیویں، پاڳل نہیں بݨیندا میݙا بھرا، میݙے چھوٹے چھوٹے ٻال ہن، میکوں تنگ نہ کیتا کرو، توں میݙا فین ہیں، میں تیݙی دل و عزت کرینی، اللہ تیکوں خوش رکھے، میں کال کٹیندی پئی ہاں، اگر توں میکوں دوبارہ تنگ کریسیں تاں میں تیکوں بلاک کر کھڑیساں۔ اللہ دا ناں ای، کال نہ کٹی، نہ تے میں مر ویساں، میں تیکوں آہدا پیاں بلاک ہی نہ کری، کجھ ہی نہ کری، میں مر ویساں، اڄو مر ویساں، جے اگر تیں بلاک کر ݙتا میکوں تے۔ ولا نہ آکھی، میں تیݙے ٻہوں وݙے کم ہوساں، میں گودے کلے چوری تیکوں مکھݨ آن ݙیساں، لسیاں آن ݙیساں، کھیر آن ݙیساں۔ میکوں تیݙے مکھݨ، لسیاں تے کھیریں دی ضرورت کینی، توں جو ہی میکوں تنگ نہ کر۔ اے رے اللہ دا واسطہ ای، بلاک نہ کری، میں تیکوں آہدا پیاں، میں مر ویساں زہر کھا کے اڄ۔ ہاں، اصلوں کوئی مردا پئیں، کوئی کہیں دے پچھوں مردا ہے، اڄ تک سݨیا ہی کوئی کہیں دے پچھوں مویا ہووے۔ اچھا، اے رے، میݙی ہک شرط ہے، ٻیا کوئی نہ، چلو یوٹیوب تے ایہو میݙی ریکارڈنگ چا لاویں، چلو میں سݨساں تے ودا میݙی آر جے مہوش نال ڳالھ تھئی کݙاہیں۔ اچھا، یعنی کہ توں اپݨی ریکارڈنگ لواوݨ چاہندی؟ نہ، میں تیݙی ریکارڈنگ نہ کریندی ہاں، نہ لیندی ہاں۔ میکوں ولا لوک آہدے ٻیلی توں اپݨے فینیں دیاں ریکارڈنگاں کر تے لیندی۔ اے پتہ نہیں بھئی فین آپ آہدن ٻیلی ساݙیاں ریکارڈنگاں لاؤ۔ نہ نہ، اڄ لا چھوڑے۔ میں مر ویساں نہ تے اگر اے ڳالھ کہیں کوں پتہ نہ لڳی میݙی آر جے مہوش نال ڳالھ تھئی ہے۔ اچھا، یعنی کہ توں پھوت مریسیں اپݨے سنگتیاں دے اڳوں ٻیلی میݙی آر جے مہوش نال ڳالھ تھئی ہے؟ ہاں۔ مرو، میں تے تہاݙے آلی کار انسان ہاں۔ اچھا، میکوں دعوت ݙیندی پئی کائنا، میں اپݨے سنگتیاں نال آندا پیاں۔ میݙے کول اتنا میݙا بھرا نہ فالتو پیسے ہن، جیڑھے تہاکوں دعوت ݙیوݨی ہے، اوہ میں اپݨے نکڑے نکڑے معصوم ٻالیں کوں نہ کھواواں۔ پچھے ساݙے کلیا کھا ونڄ۔ ہاں، ایویں آ ونڄاں، میں کھا ونڄاں۔ توں جو نہیں میکوں تنگ نہ کر، ادا میکوں تنگ نہ کر، اللہ دا ناں من، میں کال کٹیندی پیاں، دوبارہ تیݙی کال آئی تاں میں نمبر تیݙا بلاک کر سٹیساں، ݙیکھ گھنی ول۔ اللہ دا واسطہ ای بلاک نہ کریں، باقی جو کجھ کر گھن، بلاک نہ کریں ہک۔ اچھا، میں بلاک نہیں کریندی، دوبارہ میکوں فون تے نہ کریسیں۔ اچھا، ریکارڈنگ لاویں چا میݙی؟ پکی ڳالھ ہے، لاواں؟ ہاں ہاں، پکی ڳالھ ہے۔ اچھا، میں ریکارڈنگ لاواں، ولا سݨسیں سہی؟ ٻہوں سݨساں، ہر ویلے لئی رکھساں یا۔ ہائے ہائے، ولا تیکوں کیا ملسی؟ میکوں تے کجھ نہ ملسی، میں کم شوق نال کریساں گودے دا، ودا رہساں۔ اچھا، ریکارڈنگ توں سݨسیں ودا، ولا کم ہی کریسیں ودا، کم کیا کریندیں ویسے؟ منجھی ݙوہینداں، انہیں کوں گھا پینداں، گھا کر آنداں، ایہا کم ہے۔ پڑھیا ہویا کائنی ویں، یعنی توں ان پڑھ ویں؟ ٻیا پڑھ کے کیا کریسوں؟ اڳلے پڑھ کے جیڑھے ڈی ایس پی لڳے کھڑے ہن، پتہ ہے پیا۔ ضروری تے نہیں کہ پڑھ تے بندہ ڈی ایس پی لڳے، زندگی اچ انسان کوں اپݨا ناں تاں لکھݨا چاہیدا ہے، ناں لکھݨ آندی ہے، ایویں بس کوڑ تے ٹچ موبائل گھن تے ودی۔ بس ایویں ٹچ گھدی ودوں، جے ٹک ٹک او پتہ کیا چلی پئے، او ݙیہدوں، بس اتھاں چھوہریں ہوندن، اوہا ݙیہدوں۔ وے مرے، ٹک ٹک نہیں ہوندی وے، ٹک ٹاک ہوندی ہے۔ جیڑھی بلا ہے بس اوہا ݙے چلائی رکھدوں، اتھاں توں آندی، سوہݨی سوہݨی بݨی ودی ہوندی۔ سوہݨی سوہݨی بݨی ودی ہوندی ہے۔ اچھا، چلو، اے ڳالھ ہی صحیح ہے۔ تاں کہیں تعریف تے کیتی میݙی؟ ہاں، ایں واسطے تیݙا نمبر ڳولے می پہلوں، میں ودا رہ ڳیا مہینہ گودے کولے بھڄ ڳیا می، تیݙا نمبر ڳولے می ودا۔ چلو، ہݨ لبھ پئے، ولا گودے کولوں ول ونڄ۔ ہاں ہاں، ہݨ تے ول ڳیا، موبائل بھنی ڳیا، تیݙی ویڈیو ݙیہدا ودا می۔ ڈھٹھا موبائل بھنی ڳیا، ولا اینڈ میں کہ ہݨ ونڄوں گودے دو، نمبر ایندا مل ڳئے۔ ہݨ گودے دو ویندا، او کہندا موبائل گھنا ݙے نواں، پچھے ایندا کم تے۔ اچھا، ولا گودے دو ول ڳئیں، گودے کیڑھا موبائل گھنا ݙتے، کتنے آلا گھدی ودی؟ او ویوو پتہ کیڑھا نواں نہیں آیا لاتھا، او چلائی وداں۔ 15,000 روپے دا خرچہ کیتی کھڑاں تیݙے راہ تے، صرف تیݙے راہ تے۔ توں جیڑھا دوستی نہیں میں کریندی۔ میݙا بھرا، میݙے کنے ٹائم کائنی دوستیاں کرݨ دا، میݙا اونویں چھوٹا بھرا ہے، میں تیݙی دلوں عزت کریندی ہاں۔ میں ہݨ کم کریندی پئی ہاں، شام دا ویلا ہے، ولا میکوں تنگ نہ کریں، ٹھیک ہے؟ میں تیکوں آکھے جو کجھ آکھیں، صرف ہک بھرا نہ آکھ میکوں۔ میکوں آکھ پٹھا لڑے کھڑ، میں پٹھا لڑے کھڑساں، بھرا نہ آکھ میکوں۔ اچھا، توں نہ پٹھا لڑک نہ سدھا لڑک، میں کال بند کریندی پیاں، ولا جیلے میکوں ٹائم ملسی میں ڳالھ کریساں، میں بار بار میکوں تنگ نہ کریں، نہیں تے میں بلاک کر کھڑیساں۔ اللہ دا واسطہ ای بلاک نہ کریں صرف، باقی سب کجھ کر گھن، بلاک نہ کریں۔ آدھی میں پیریں تیݙے ڈھانداں، بلاک نہ کریں میکوں۔ نہ نہ، میں تیکوں نہیں بلاک کریندی، لیکن جیڑھا بندہ میکوں تنگ کریندے ڈھیر، میں اوکوں بلاک کریندی ہاں۔ ٹھیک ہے، ول بعد ڳالھ کریسوں، اللہ حافظ۔ اچھا، اے ہک ڳالھ ہیوی، ریکارڈنگ لاویں چا، ہر حال اچ لاویں چا ریکارڈنگ۔ چلو ٹھیک ہے، تیݙی فرمائش پوری کریندے پئے، کیونکہ توں اچھا لڳا، میکوں اچھا لڳیں کہ توں اچھا بندہ ہے، تنگ کرݨ والا کائنی، میں تیݙی ریکارڈنگ شام دا لا ݙیساں، تے انشاءاللہ ولا ڳالھ کریسوں، اللہ حافظ۔ اللہ حافظ۔